نعملوا البرنامج نتاع الفرنسية. تو باش نسجلوا البرنامج نتاع الفرنسية. يا ربي بسم الله. نتاع 5e. L'école. Dans notre ville, il y a des tours, des maisons par milliers, du béton, du bloc, des quartiers, et puis mon cœur qui bat tout bas. Dans mon quartier, il y a des boulevards, des avenues, des places, des ronds-points, des rues, et puis mon cœur qui bat tout bas. Dans cette école, il y a des oiseaux chantant tout le jour dans les marronnières de la cour. Mon cœur qui bat est là. Mais si l'on s'en tourne, chez moi, le réfrigérateur ronronne, le robinet miaule, la radio babille, le sèche-cheveux bourdonne, la sonnette cuine, l'aspirateur rugit, la machine à laver mugit. Quel travail pour dompter toute cette ménagerie. شفت هذا عاو يوريك. شفت السشوار يبدا يعمل شفت الماشينه لافي تبدا تغرغر. شفت الاسبيراتور هذه الاسبيراتور تجبد الاوساخ من الزرابي. وهذا الفريجيدير حليت لك الكليماتيزور توا انا جايك اركح انت ما تتحركش ياسر فهمتش. به هنا الكماله نتاع ليكول نتاع معناها المحفوظات ريسيتاسيون نتاع السنه الرابعه. الكماله هنا دي تور معناها دون نوتر فيل اليا توا في نوتر فيل معناها في البلاد نتاعنا في المدينه نتاعنا فما دي تور كل يبدا عالي مبني هكا تور فهمت. عرفتوا برج دي ميزون بور ميليي وفما ديار بالملايين دو بيتون معناها احييت كالقوي. نعم تلقاهم بدلوه تو الكتاب خاطر هذا الكتاب قديم. لا هذا نتاع مي ومينو لاباس عليه. باهي ما يسالش احنا تو باش نحفظوا باش نحسنوا شويه الفرنسي نتاعك هكا هاو. دي بلوك دي كارتيي تلقى انهج فما et puis mon cœur qui bat tout bas وقلبي يدق بشويه. dans mon quartier في الحي متاعنا il y a des boulevards des avenues تلقى معناها انهج وطرقات des places اماكن des ronds-points تلقى rond-point اللي يعمل فيه الدوره نتاع الكرهبه فهمتش في 4 طرق طرقات des rues انهج طرقات et puis mon cœur qui bat. Dans cette école, il y a des oiseaux, famal tuyur, chantent tous les jours dans les marronnières de la cour. Dans mon cœur qui bat tout bas. هنا الريفريجيراتور عرفتوا؟ غون le robinet
miel, robinet, sabella, la radio, le sèche-cheveux, le séchoir, la sonnette, التنوقز نتاع الباب الاسبيراتور اللي تمص الاوساخ من الزرابي لا ماشينه لافي اللي تغسل آلة غسل الثياب كل ترافاي من خدمه تعب معناها الميناج هذا ياسر متعب تو هكا فسرتها لك تو معليك كنت تحفظها به une leçon mouvementée. Aujourd'hui, le maître a une idée géniale. Il nous demande d'apporter un animal pour l'étudier en classe. هذه كما كنت أنا نعملها كنت قبل كل نهار نجيب لهم حاجة دجاجة فلوس قطة ونعملوا نقص شوي في الصوت في ساعة شو ولدي نقص شوية في الصوت لا نقص لي هاو هنا نقص لي تري بيان عايش ولدي العب بصمت زيد نقص شنو هذا منقدش نصيح انا اي عايشك شكرا merci il nous demande d'apporter un animal pour l'étudier en classe. عاد قلت لك نجيب لهم فلوسة يا عبد الرحمن ولا دجاجة ولا حاجة نعمل لهم الإيقاظ العلمي على هيك الدجاجة هذيك تاكل وكل شيء ونعمل لهم اللسون حصة الفلاحة زادة على مثلا القمح والحاجات اللي ياكلوها فهمت ونعمل لهم غنية على الدجاجة فهمت ونعمل لهم المشي الرياضة حتى الرقصة متاع الدجاجة نعمل لهم مثلا دانس دو كانار ولا حاجة كيف هكا كل شيء يتابع بعضه وبعد في الاخر نجيو في حصة الرسم ونعملوا نخرجوا الدجاجة مثلا فهمتش حتى في الرسم كل شيء يتابع بعضه يا حسرة به هاو هذا المعلم كيف يظهر لي réfléchissez quelques instants nous dit-il, puis faites des propositions. Après un moment, Pascal lève le doigt. Tu as une idée? Lui dit le maître. Oui, monsieur, je peux apporter mon ourson en peluche. Voyons Pascal, répond le maître, ce n'est pas possible. Ce qu'il nous faut, c'est un vrai animal, un animal vivant. ويحب يجيب النونورس نتاعو يحسبه انيمال مودي ما عايش في دار مغلقه وعنده كان الجواه معناها مش عايش في الكومباني مش عايش في الريف في الغابه فهمتش ما يعرفش كيفك انت معناها لي زانيمو ما يعرفش الحيوانات هكا انت تمشي للدجاجه نتاع جارتنا وتاخذ العظيمه ليه العبيد الاخرين اللي يسكنوا في في ابارتمون ما يعرفوش الحيوانات يعرفوا الدجاجه اون بولوش ربي معاهم. Alors José propose d'étudier un vrai éléphant. يحب يجيب له éléphant تخيل éléphant في القسم معناه يتفلق القسم un très gros éléphant. Tout le monde pourra monter dessus pendant la récréation. قال له باش نجيب éléphant باش الناس الكل تركب فوقه تبدا الكل يركبوا فوقه في وقت الفسحة في وقت الريكرياسيون. Quelle bonne idée, lui dit le maître en souriant, mais ce sera toi qui apportera l'éléphant. قال له هذه فكرة باهية أما أنت جيب لنا l'éléphant من حديقة الحيوانات. الفيل باش يجيب. Apportera l'éléphant. Oh, répond José. Soudain, tout le monde se met à parler en même temps. Fatima veut apporter le canari de sa grand-mère. تحب تجيب الكناري معناها العصفور العصافر اللي يبداو في لونهم مزيان وكلي يزقزقوا ويتكلموا زادا كي الببغاء به. شارل la jume de son oncle, Béatrice les poissons de son aquarium. À la fin, le maître fatigué répète sans cesse « Trop gros, trop petit, trop dangereux, trop de problèmes ». Je cherche le mot aquarium. تعرف شنو l'aquarium?
اهو اللي يحوض فيه المياه وفيه السمكات وفيه شويه اعشاب وفيه مع المياه هذوكم ثم ترومبا اللي معناها تنفخ الاكسجين للمياه، خاطر السمك هو عايش في البحر، اما في تحت المياه، اما يلزم المياه تتحرك وتكون فيها الاكسجين، فيها المواد اللي باش تتنفسها، فهمتش؟ معناها هيك شي يلزمها، ويلزمها التغذية زادة. تهبط لها فما غذاء صغير للاكواريوم، صغير جويد، هو كي خفيف، معناها كانوا كي تبري انت القلم هكا، كانوا قشور مثلا متاع كاكاوية ولا حاجة، تهبطها ياكلوها السمكات، وهي على شكل غذاء للسمكات، هيك باش يتغذاو السمكات في الاكواريوم، في الحوض هذاك. به très alors soudain فجأة alors هيك معناها إذن très كثيرا. به j'apprends à connaître des phrases déclaratives, interrogatives et exclamatives comme tu es jolie, mademoiselle Marguerite. Est-ce que tu es toujours blanche? Mes cousines ont d'autres couleurs. Est-ce que tu as des amis? Oui, les abeilles sont mes amis. Elles viennent souvent me rendre visite. هذه كيف نحنا ديما يجيوها لي زابي، معناها النحلات صحاب، هو صحاب هو والنحلات ديما يجيو يزوروه. ونحل اللي يجيب العسل. به tu veux être mon amie, mademoiselle Marguerite? Oui, mais ne m'arrache pas de ma tige. قالت له كنت تحب تولي امي معايا الفلور هذه، ما تنحينيش من العرف نتاعي. كل جوا دو تافوار بور امي، انا فرحان اني كنت معناها صديقك. La phrase déclarative sert à dire quelque chose. Elle se termine par un point. معناها déclarative معناها سير باش تتكلم كلمة جملة، فهمتش؟ وتوفى بنقطة، معناها ما فيش لا سؤال لا شيء. Les abeilles sont mes amis. tu déclares معناها انت تنطق بها الجملة عادية، فهمت؟ la phrase interrogative فيها السؤال، علامة الاستفهام، sert à poser une question، معناها تسأل سؤال. Elle se termine par un point d'interrogation. Exemple, est-ce que tu as des amis? Point d'interrogation. Tu as des amis? La phrase exclamative sert à marquer la joie, la tristesse, la colère, l'admiration. التعجب، هذه أداة التعجب. Elle se termine par un point d'exclamation. أداة التعجب. Comme tu es jolie. Quelle joie de t'avoir pour amie. شفت أداة التعجب، أغزر لها. Point. هذيك هانو se termine par un point d'interrogation, point d'interrogation ou point d'exclamation. Bon. توا ترى شوف سكر هنا، تنجمش تسكر؟